جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوستو، امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اس ویلے جیہڑا نا ساڑے علاقے جیہڑا نا آندھی طوفان آیا ہوا ہے، تساں آواز اچھنا ہوسی ہے شاں شاں نی۔ باقی پچھے جیہڑا تساں نظر اچھنا ہوسی ہے جھکھڑ وغیرہ جیہڑا ہونا پیا، دھوڑ وغیرہ نظر اچھنی ہوسی ہے، تے سب بوٹے وغیرہ وی جیہڑے نا ہلنے ہوسن۔ تے اس ویلے اساں خادم آباد بازار ہی موجود ساں۔ تے تساں کی آخیا چلو کوئی جھکھڑ وغیرہ اپنے علاقے نا وی دسی اوڑاں کہ کتھے کافی جیہڑا جھکھڑ ہوئی گیا۔ تساں دسنا وی ہوسی ہے ماڑا ہیئر سٹائل جیہڑا نا خراب ہونا پیا ہے۔ تے اس ویلے جیہڑا ٹائم ہے او دن 2 تے نہیں ہے، 3 بجے ہے۔ تے تساں پچھے تک نظر اچھنا ہوسی ہے، نھیرا ہی پیا ہوا ہے۔ اے پچھے جیہڑی ہے مسجد ہے، جامع مسجد خادم آباد۔ تے اے شہید ہونی پئی ہے، اسی شہید کیتا جائی رہیا ہے۔ اسی جا نئی مسجد تعمیر ہوسی ہے۔ باقی اے پچھے جیہڑا تساں کی بوسٹر نظر آئی رہیا ہوسی ہے، جیہڑا یوفون نا بوسٹر ہے۔ اور باقی اے پچھے جیہڑا خادم آباد ایریا وغیرہ تساں نظر اچھنا ہوسی، خادم آباد بازار ہے۔ اس تو پچھے ہور وی اس تقریباً سارا بازار ہی ہے۔ تے باقی تساں او پہاڑ وغیرہ وی نظر اچھنے ہوسن جیہڑے خادم آباد نے ایریا نی ہے۔ اے پورا جیہڑا تساں بلڈنگ وغیرہ نظر اچھنی ہے، ساری خادم آباد نے ہی ہے۔ باقی تساں چیک کرانے کہ کتنا جیہڑا ہے نا اتھا ساڑے بازارے جیہڑا ہے نا جھکھڑ وغیرہ آیا ہوا ہے یا خادم آباد نے ایریا وچ، اور تساں چیک کرانے۔ باقی ماڑا اے ہیئر سٹائل تساں نظر اچھنا وی ہوسی، کڑی کڑی خراب ہوئی جانا جھکھڑ نی وجہ سے۔ پٹا بنی ہونا نال۔ ہائے، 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 اتنا جھکھڑ، اکھاں ہی بند ہو گئیاں۔ اوئے ہوئے ہوئے۔ پورے علاقے نی دھوڑ اتھا جا علاقے جمع ہوئی گئی ہے۔ پتہ لگنا ہے۔ یہ اوپر آسمان پر بادل۔ واہ جی واہ۔ موسم بھی سوہنا ہویا ہے۔ چلو، جھکھڑاں نال بارش ہی مزہ آئی گیا۔ دعا ہی کرنے آں اساں۔ باقی چیک کرو، یہ شاپر وغیرہ اڈنے پے، یہ پتہ نہیں، ڈرنے نی ضرورت ہی کونی ہے، میں آخنا تے شاپر اتنے اتھے اڈنے پے۔ اے پار مسجد ہے خادم آباد، جسی کی شہید کرنے نا کم جاری ہے، اسی جا نویں مسجد تیار ہوسی ہے، کیونکہ اتھا نمازیاں واسطے جیہڑی ہے اس مسجد دی جگہ کم سی ہے، تے اسی جا نویں مسجد تعمیر کیتی جاسی ہے۔ باقی یہ بوٹے تساں نظر اچھنا ہوسی ہے، جھکھڑاں نی وجہ سے کافی جیہڑا ہے نا ہلی وغیرہ رہی ہے۔ ادھر چیک کری کنو۔ اے ساڈا بازار ہے، جتھا پورے بازاراں شاپر کٹھا اتھے ہی ہونا ہے۔ اے ہے۔ تے ٹریفک تساں کی نظر اچھنی ہوسی ہے۔ اے چیک کرو۔ واہ جی واہ۔ میں تو آخنا پورے بازاراں نی صفائی ہو گئی ہے۔ واہ جی واہ۔ او شاپر اپر ہوا چ وی جانے پے۔ اے کچھ نیچے پڑے ہوئے۔ اے لو جی، راجہ بھی ہور کی پیدا ہوئے نے۔ اے بھائی بھائی مری مری بندہ کم سے کم اے آنے ایسے تو دل واہ جی واہ۔ آندھی طوفان سوں بعد اس ویلے جیہڑا بارش نا آغاز ہوئی گیا ڈڈیال آزاد کشمیر وچ۔ اے بازار ہے، تساں نظر اچھنا سی ادھر بازار اس ویلے دھون ہونا پیا بارشاں نی وجہ سے، ماشاءاللہ۔ اس ویلے دھوڑ شوڑ بہی گئی ہے، اس ویلے کوئی دھوڑ وغیرہ تساں نظر نہیں اچھنی پئی ہوسی ہے۔ روڈ اس ویلے سجنی پئی ہے، کیونکہ جب بارشاں نا جیہڑا ہے او آغاز ہے۔ تے باقی تساں بارشاں نے قطرے وغیرہ نظر اچھنے ہوسن، جس نی وجہ سے روڈ جیہڑی ہے او گلی ہوئی گئی ہے۔ اساں وی اس ویلے جیہڑا برامڈے ہی کھڑتے ہیں، سجی وغیرہ نہ جاں۔ باقی آمد و رفت گڈیاں تے موٹرسائیکلاں وغیرہ نی جاری ہے۔ تے اساں وی ہن بارش انجوائے کرنے آں۔ تے جلنے آں اگے ہی۔ بارش انجوائے کرنے۔